اوئے، کیا آکھے وی؟ ہیں یزید دی بیعت کراں جیندی اکھ اچ حیا کوئی نہیں۔ او ہیں دی بیعت کراں جیندی اکھ اچ غیرت کوئی نہیں۔ ہیں یزید دی بیعت کراں جیڑھا پاݨی دی جگہ شراباں پیندے۔ میرے پیر امام حسین نے دوئیں ہتھ اٹھائے، فرمایا، لوگو، انہاں میرے ہتھاں نوں ویکھیا نے، انہاں میرے ہتھاں نوں میرے نانے محمد نے چمیا ہے۔ اے ہتھ کٹا تے سڳداں، لیکن شرابی دے ہتھ اچ ہتھ نہیں ݙے سڳدا۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری۔ ہتھ کٹا تے سڳداں۔ اے ہتھ کٹا تے سڳداں، لیکن شرابی دے ہتھ اچ ہتھ نہیں ݙے سڳدا۔ او حسین، حسین کرݨ آلیا، علی دا ناں چمݨ آلیا، میں تیݙے نال مخاطب ہاں، میکوں اتنا ݙسا ݙے۔ تیݙے مرشد امام حسین نے کڑیل نوجوان علی اکبر لٹا ݙتے، شرابی دے ہتھ اچ ہتھ نہیں ݙتا۔ ایویں نا سئیں؟ علی اصغر قربان کر چھوڑے، شرابی دے ہتھ اچ ہتھ نہیں ݙتا۔ عباس دے بازو کٹ ڳن، شرابی دے ہتھ اچ ہتھ نہیں ݙتا۔ عباس قربان کر چھوڑے، فرمایا کوئی ڳالھ کائنی، لیکن شرابی دے ہتھ اچ ہتھ نہیں ݙتا۔ اپݨا تن من دھن سب کجھ اللہ دے ناں تے قربان کر چھوڑے، یزید دے ہتھ اچ ہتھ نہیں ݙتا۔ اپݨے تمبو، قناتاں، جھڳیاں، اپݨے خیمے، سب کجھ اللہ دے ناں تے قربان کر چھوڑے، شرابی دے ہتھ اچ ہتھ نہیں ݙتا۔ او توں کیہو جیہا حسین حسین کرݨ والے آئیں؟ اوئے جیویں شالا جس زبان نال حسین دا ناں گھنے، اس زبان نال شراب پینے ہوئے تیکوں حیا نہیں آندی۔ جس زبان نال میرے پاک علی دا ناں گھنے، سوہݨے حسین دا ناں گھنے، اتنی وݙی ہستی دا ناں گھنݨا سئیں، ول اسے زبان دے نال شراب پیوݨا، کجھ تاں بندہ حیا وی کرے سئیں۔ اتھے میرے عزیز بھائی ٻیٹھن، سید فیاض حسین شاہ صاحب بخاری، اے بڑے ہی درویش مست قلندر ہن۔ سوچیندے ٻیٹھے ہوسن، او شاہ جی اتھے جواناں دی زندگی، او کیا ٻیٹھے روندے، اتھے تاں ٻڈھے بابے وی کم کوں ٹپائی پن۔ ہے نا؟ قبلہ چٹی ݙاڑھی تھی ڳئی ہے، قبر توں لتاں تھی ڳئین، جسم وچ او طاقت نہیں رہی، زبان وچ او ذائقہ نہیں رہیا، لیکن اڄ دا نوجوان جھوٹ ٻولݨ توں پھر وی باز نہیں آندا پیا۔ جیویں شالا لکھ تھیویں، میکوں اتنا ݙسا ݙے، کیا جھوٹ ٻولݨا تیکوں زیب ݙیندے؟ ہوویں سوہݨے محمد دا امتی، ٻولیں جھوٹ۔ ہوویں حسین دا ناں چمݨ والا، حسین دا ناں گھنݨ والا، ٻولیں جھوٹ۔ آئے ہوئے وچ گناہ دے عمراں گزری، وچ گناہ دے عمراں گزری، تے داڑھی ہو ڳئی چٹی، چوری یاری دا مال کھا کے، تے عادت بݨ ڳئی مٹھی، او لٹیندی اڳڑیندی کہیں نہ ݙٹھی، تے اجڑیندی ہر کہیں ݙٹھی۔ پر فیض میاں پتہ اوں ویلے لڳسی، جݙاں آسی منہ تے مٹی۔ پر فیض میاں پتہ اوں ویلے لڳسی، جݙاں آسی منہ تے مٹی۔ اے نوجوان، بس کر، بس کر، جیویں شالا۔ یہ زندگی کے لمحے میرے اور آپ کے لیے غنیمت ہیں۔ انہی لمحوں میں کچھ کر لو، انہی لمحوں میں کچھ اکٹھا کر لو، انہی لمحوں میں اہل بیت کی محبت اپنے دل پر بٹھا لو۔ معلوم نہیں پھر فرصت ملے نہ ملے، معلوم نہیں پھر یہ زندگی کے لمحے ملے نہ ملے۔ آج کل لوگ کہتے ہیں جی زمانہ خراب ہو گیا، کیا کریں شاہ جی، رواج کے ساتھ چلنا پڑتا ہے نا، زمانہ خراب ہو گیا ہے، زمانہ خراب ہو گیا ہے۔ میں نے کہا زمانہ کبھی بھی خراب نہ ہوتا اگر انسان خراب نہ ہوتا۔ بسم اللہ، کیا؟ حالات کبھی بھی خراب نہ ہوتے اگر انسان خراب نہ ہوتا۔ اے نوجوان، میں قبلہ تیرے نال مخاطب ہاں۔ جیڑھا جیڑھا بندہ میری گفتگو سݨدا پئے، جیندے جیندے کن اس ٹائم کم کریندے پن، سروس ݙیندے پن، میں انہاں نال مخاطب ہاں۔ اے تساں آہدے وے نا، کافی لوگ سݨدے نہیں، اڄ کل سئیں حالات بڑے خراب تھی ڳئے، ہے نا جی؟ حالات بڑے خراب تھی ڳئے۔ میں کہتا ہوں حالات کبھی بھی خراب نہ ہوتے اگر انسان خراب نہ ہوتا۔ ایویں نا؟ حالات کبھی بھی نہ بگڑتے اگر انسان نہ بگڑتا۔ جب سے انسان خراب ہوا تب سے حالات خراب ہوئے۔ حالات تب سے خراب ہوئے جب سے انسان نے حیوانیت کا روپ دھارا، جانوروں کا روپ دھارا ہے۔ جب سے انسان نے جانوروں کا روپ دھارا، تب سے میرے ملک کی گلی گلی میں انسان کو انسانیت کا خون بہتا نظر آیا۔ جب سے انسان نے جانوروں کا روپ دھارا، تب سے میرے ملک کی گلی گلی میں انسان کو انسانیت کا جنازہ اٹھتا نظر آیا۔ کسی نے پوچھا، تمہارے دیش کے حالات کیسے ہیں؟ کسی نے پوچھا، تمہارے دیش کے، تمہارے ملک کے حالات کیسے ہیں؟ میں نے کہا، دو آدمی لڑ رہے ہوتے ہیں، تیسرا ویڈیو بنا رہا ہوتا ہے، چوتھا تماشا دیکھ رہا ہوتا ہے، پانچواں چھٹے کو بلا رہا ہوتا ہے، آ تو بھی تماشا دیکھ لے۔ تو لڑنے والے بیچارے اس انتظار میں ہوتے ہیں کہ چھڑانے والا کب آئے گا۔ او بھائی، چھڑانے والا دور چلا گیا، ختم ہو گیا۔ تمہیں کس نے کہا یہ چھڑانے والا دور ہے؟ یہ تو سوشل میڈیا کا دور۔ تمہیں کس نے کہا یہ ہمدردی کا دور ہے؟ بھیا، یہ تو ٹک ٹاک کا دور ہے۔ تجھے کس نے کہا یہ مظلوم کا دور ہے؟ یہ تو ظالم کا دور ہے۔ بھائی، یہاں کوئی کسی کے درد نہیں سننے والا، یہاں کوئی کسی کے دکھڑے نہیں سننے والا، یہاں اللہ کے سوا کوئی کسی کا ہمدرد نہیں، کوئی کسی کے دکھڑے سننے والا نہیں۔ ہائے اوئے، روندی رہی انسانیت، انسان کھلدا رہ گیا۔ آدمی دی سوچ تے حیوان کھلدا رہ ڳیا۔ میں کولوں تاں ودھ ڳیا ہے تیݙا بندہ اے خدا، کر کے منہ اسمان توں شیطان کھلدا رہ ڳیا۔ میݙا معنی چھوڑ کے معنی دا معنی کڈھ گھدس، اڄ دے ملاں دے اتے قرآن کھلدا رہ ڳیا۔ او لا الہ دا لیندے لیبل جرم دی بندوق تے، ایج دہشت گرد تے ایمان کھلدا رہ ڳیا۔ با عمل کئی دوزخی تے بے عمل جنت ڳیا، نی تاں شاکر ݙیکھ کے دربان کھلدا رہ ڳیا۔ تساں تھکے تے نہیں ہوئے ٻیٹھے؟ اچھا، جیڑھے جیڑھے تھکے ٻیٹھے ہو، اچی آواز نال سبحان اللہ۔ سارے تھکے ٻیٹھے، سارے تھکے ٻیٹھے۔ اے سرائیکیاں دا علاقہ ہے سی، میرا اس طرح دا انداز کوئی نہیں۔ اے تاں قبلہ میرے بھائی محمد فیاض حسین شاہ صاحب ہوراں دی محبت ہے۔ میرے اس طرح دا انداز خطابت نہیں، تساں اکثر سݨدے ہو سوشل میڈیا تے، لیکن اے سرائیکی علاقہ ہے۔ اور میں اے وی سݨ رکھے کہ جب تک مولوی عوام کوں سرائیکی پٹی دے، جب تک مولوی عوام کوں دھووے نہ، مولوی دی تقریر نہیں لڳدی۔ ایویں نا سئیں؟ جب تک مولوی عوام کوں کھریاں کھریاں نہ سݨاوے تو مولوی دا خطاب نہیں لڳدا۔ جب تک مولوی عوام کوں چنڳی طرح نہ دھووے، مولوی دی تقریر نہیں لڳدی۔ تے میں ݙردا کہ نہیں، عوام میکوں وی نہ دھو چھوڑے۔ اے جیڑھے تساں کھلدے ٻیٹھے ہو، تساں زیادہ ہی عوام مولویاں کوں دھوندے ہو میرے خیال۔ اللہ۔ ہائے۔